واپس مے دیتن بوے دیکھ نو رس می بس اسمان مزو یال بیا کا سے بگا جس گفا مزو یا تو بوے کا یی نہ گاتل دی پاس یان من اس برو کنے اس نکلا یہ تم سنس بوئس کو ٹھیک کرو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو وکیر صاحب اخ شاکنگ اپڈیٹ بانڈی پورہ پٹھ یتھ تو یہ اپڈیٹ بوزو تہ لگو سیود کمپلیٹلی شاک ایکس غریب فیملی ہند لڑکہ امس دوستو آز مارا اخ پت کن کیا ریزن سوری کرمو بہ یت ویڈیوس مت کلیئر مہربانی کرت ویڈیو ویزو انڈرس تان کنوہ وور تصدق امس دوستو مرت انا گاڑی ما پچس گیٹس برو کن ترا اتھ پت کن کیا اصلی سچی سوری کرمو بہت ویڈیوس مت کلیئر بٹ ویڈیو سٹارٹ کرنے بروس مو بہت اخ لائکٹ ریکویسٹ کرا اگر تھی مانے چینل پہ نئی چھو مہربانی کرت بھائی سن چینل تھو سبسکرائب کرت کیاز کہ یت چینل پہ جمعہ اینڈ کشمیر ساری اپڈیٹس انا بانڈی پورچ غریب فیملی اخ سری نگر پریس کالنی پہ دوستو ام چھ انصاف مانگ فیملی ہند ون سون اس لڑکہ تصدق یہ اس اکس فیکٹری ما کام کرا ایز اے کارپینٹر پتمو دہی وری پہ اس ات فیکٹری ما کام کرا مگر آز گیاو یہ مالکس دوستو پونس منگنے مالکن بی تم سن بھائی امس لڑکس زیادہ لوگمت یم سی یہ زیادہ انکانشیس گو پہ دوستو تمو اونمت یہ تروت گیٹس برو کن سنس مل سن ون مے وچ یہ زیادہ انکانشیس حالت مو اس تروت گیٹس برو کن روڈس پہ بہ تروس جلدی جلدی نیبر مے نیو یہ ہاسپٹل مگر انفارچونیٹلی ہاسپٹل واتن بروٹھے گو یہ رحم تہ حق اللہ تعالیٰ کرنس جنت الفردوس عطا دوستو یتھ تھی یہ ویڈیو کلپ وچھو تہ سیود ودن وچھو تھی گوڈ یہ ویڈیو کلپ پتہ کرو ات بارس مہ مزید کت مس تہ کیا لکس بچس لایا اس سن فون پہ کرا مت واپس فون تک گو نا سر واپس فون پہ کھینچا کتنا گئی سزا لگن یہ گیس یل گھن یہ سر ونک تین گئی کس ماڈل یہ کس دہ گا کیس دہ دا یہ گو کلوز تم ہسا موج پانے مے ون سر یہ کس تاؤن اگر یہ روپیے وول غریب مرن یہ آو اس نش بہت دمو تھی روپیے یہ کرو فیصلہ اگر یہ گھر غریب تیل میرے کس سر غریب یہ ویڈیو کلپ وچنے پہ کیا تہذ رائے تھی ونزو پنی رائے کمنٹ باکسس مز ضرور مے رکویسٹ یہ ات غریب فیملی گیس جلدی سے جلدی انصاف ان ملنا کیاز کہ ام غریب فیملی ہند ون اس انو نمبرو پہ کال اس دمو تہ زیادہ پونس مگر یہ کیس کرنے یہ بند دوستو یہ فیملی ونان اس پونس ضرورت کہیں یہ سنس لڑکس سو تی گیس تمس ستھی گھن یم امس لڑکس تہ کور بہسمو یت تہ پرسنلی رکویسٹ کرا مہربانی کرت یہ ویڈیو کرزو زیادہ کھاد شیئر تاکہ ات غریب فیملی مل جلدی جلدی انصاف یت ویڈیوس مہ اس یوت مے امید تھی کرو یہ ویڈیو زیادہ کھاد شیئر اللہ حافظ ٹیک کیئر بائے بائے